أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه. صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم. صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم. صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحیم. دوسرا پارا قرآن پاک. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. قد نرى تقلب وجهك شطر وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب لا يعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولا إن آتيت الذين أوتوا الكتاب بكل آيات ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعدهم بتابع قبلة بعد ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا الله من الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفون كما يعرفون أبناءهم إن فريقا منهم لا يكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا آياتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل محمد
محمد وبارك وسلم وصلوا عليه اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحبه يا سيدي يا نبي الله بسم اللہ الرحمن الرحیم. پہلے پارے سورۃ بقرہ کا چھٹے رکوع سے ترجمہ. آسمان سے ان پر عذاب اتارا بدلہ ان کے بے حکمی کا، اور جب موسیٰ نے اپنی قوم کے لیے پانی مانگا تو ہم نے فرمایا اس پتھر پر اپنا عصا مارو، فوراً اس میں سے 12 چشمے بہ نکلے. ہر گروہ نے اپنا گھاٹ پہچان لیا. کھاؤ اور پیو خدا کا دیا، اور زمین میں فساد اٹھانے نہ پھرو. اور جب تم نے کہا اے موسیٰ ہم سے تو ایک کھانے پر ہرگز صبر نہ ہوگا، تو آپ اپنے رب سے دعا کیجیے کہ زمین کی اگائی ہوئی چیزیں ہمارے لیے نکالے، کچھ ساگ اور ککڑی اور گیہوں اور مسور اور پیاز. فرمایا کیا ادنیٰ چیز کو بہتر کے بدلے میں مانگتے ہو؟ اچھا، یا کسی شہر میں اترو، وہاں تمہیں ملے گا جو تم نے مانگا، اور ان پر مقرر کر دی گئی خواری اور ناداری، اور خدا کے غضب میں لوٹے. یہ بدلہ تھا ان کا کہ وہ اللہ کی آیتوں کا انکار کرتے اور انبیاء کو ناحق شہید کرتے. یہ بدلہ تھا ان کی نافرمانیوں اور حد سے بڑھنے کا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا